Hi guys، فيديو اليوم راح ألعب توكا بوكا العائلة العراقية، الجزء الخامس. بس like واشتراك، تفعيل الجرس، ويلا نبدأ. غيرت شوي من الأثاث لأن هذاك كان حلو يعني. واكتبوا بالتعليقات أي غرفة حبيتوها، هاي لو هاي لو هاي. ويلا. اوف بنات، اخر زمن، يلا ما حد. خليني اشوف درجاته. مريم ماخذة 50. مريم نعم ماما. شوفوا درجتك. تعالي، ايش دخل؟ ثاني مرة حتى تدرسين. طيب خلينا نشوف درجة سارة. الحمد لله سارة ريحت قلبي. سارة شوفي درجتك. الله، هيك يعني مو مثل أخت الجود. Okay من قاعد يدق؟ السلام عليكم، مين معي؟ من يعني؟ أني مديرة الحضانة اللي قدمتي لي ملك وديم إنه يجوا للحضانة. إيه أني أباكر أول يوم إلهم بالحضانة، فأرجو إنه تجيبيهم. Okay راح أقلب. يلا مع السلامة. مع السلامة. ملك وديم، ديم وملك. يا أخي هلا ماما، هلا ماما، بكرة أول يوم إلكم بالحضانة. الله، يلا خلينا نلعب. يلا خليني اروح امدد. لهنا وصلنا نهاية فيديو. Like واشتراك، تفعيل الجرس، وبس، bye.